بسم الله النور، بسم الله النور، بسم الله نور النور، بسم الله النور، بسم الله النور، بسم الله نور النور. بسم الله الرحمن الرحيم. السلام علیکم. آج ہمارا سبق ہے زیارت امام زمانہ، تو آئیے اب ہم سنتے ہیں زیارت امام زمانہ. زیارت امام زمانہ علیہ الصلوۃ والسلام. السلام علیک یا مولانا یا صاحب الزمان، الامان الامان الامان. السلام عليك يا شريك القرآن، السلام عليك يا إمام الإنس والجان، عجل الله تعالى فرجك وظهورك ورحمة الله وبركاته. پیارے بچوں، آج کے سبق گھر میں ضرور دہرائیں. اچھا، پھر ملتے ہیں کل نئے سبق کے ساتھ. والسلام. بسم اللہ نور النور، بسم اللہ النور.